باغاں وچ موراں دا تیرے پچھے کیوں رلدے، جے کوئی تیرے جیہاں ہور ہوندا۔ السلام علیکم۔ وعلیکم السلام لالا، خیر ہے؟ الحمدللہ، کیا نام ہے آپ کا؟ میرا نام تضاد شاہ ہے۔ تضاد شاہ، آپ کچھ ہمیں سنا رہے تھے۔ میں سݨوا ݙیساں جی، حکم کرو۔ جی، بسم اللہ کریں۔ تیݙی اکھیاں ہن تلوار وانگوں، ذرا کجلا پایا گھٹ کر۔ ٹھیک ہے۔ بد نظراں دی لڳ نظر ویسی، اے روپ سجایا گھٹ کر۔ ہائے، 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 ہائے۔ اے دنیا پیار دی دشمن ہے، میکوں کول ٻلھایا گھٹ کر۔ تیکوں ویکھ کے تھڑک ایمان ویندے، میݙے شہر چ آیا گھٹ کر۔ اچھا۔ بہت بھائیاں توں میری گزارش ہے بھئی، اڳے میں ٹک ٹاک تے ݙوہڑا چاڑھا ہے نا، ہاں، ہاں۔ پتہ لڳا سنگر تنویر نوں تے او سا ناراض تھیندے رہن، کوں پتہ لڳے بھئی۔ اچھا، اچھا۔ شاہ میݙا ݙوہڑا ݙتا ہے۔ ہاں۔ شاہ تاں ݙیندا ہے ݙوہڑے۔ ہاں، شاہ تاں ݙیسی۔ شاہ تاں ݙیندا ہے نا۔ اچھا۔ اچھا، ݙیو، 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 کہہ رہے ہیں۔ باغاں وچ موراں دا تیرے پچھے کیوں رلدے، جے کوئی تیرے جیہاں ہور ہوندا۔